سلام طعنا هابلي فتوات بيتسب ماردا تايمز نلومي زدالنا يفلي مدب حزنا قريبنا لنا ساب مودا تامسانا صنيحكم مدلاوتنا كتكتاتلو بخبرنا عدم سبسكرايب شيرن لايكن بمغبار حاليتكم كتقلصولنا نفتو سبر زين عوت دبلكم ابرحقن قربان بمخوان اب منغو كلته دقنو زتولع دماو كينات اقول ترفن مركاب سانتيم نمقرام تخطاليكم تدناغرو لعلن تحتن تبلو زلوكم والقسباتن ጉጀለታትን ካብ ተግባርኩም ዳአ ተቆጠቡ ግድየብልኩምን ህድእ ዳበሉ بلكا لخعكا حمية فخران انتاي عبس قران جهران بدم عشلات وقناتكم تشكتوا لهم انتاي قدو انتاي وريدكم هديدا بلو ايام بلو نمان ما يتقمن بمغنيات بوليتيكاوي افلالاي مراحت سراوي تقراي زتغفله بوليتيكاوي كسارا بزوحيوم بسنكي زوم مرحتي وبسنك زوم مرحتي كورن لعلو كورن مزنا البو بوليتيكاون محبراون كساراي وقاتيمو اب تقراي لومي نزي افلالاي كم كاب سماي زورده شوشاي تغيرو يتوسيد زلو بوغن صلات حزب تقراي كبالعو غنايلنا كم زي درفنا حدنتنا يو ميستر عوتنا إلنا كم زي جرحنا لومي جبنانا صحي وقعو درفن شرحون تراي كوينا مسحقي قهمامات مسحقي شرافات كوينا حدنت تريفو حد الناقص حد ندامل لنا قوانوت دا صقع محزوم ببعلنا طيت نمازز سنساتنا نقاتل لنا شماغله طفيو زعرق عبيسب غويا خوينو كله نابناي ولقه مخسب سراويت ابكلته تجمعو ابزدام يلوان شماشم النهبكا مده حالن مصر رافن لمود تريو خوينلو كابو حليف دما بادو زين عوت نابكلو يركب نز محبراو ميديا زين عوت دبلكم اتوم برسوكم زي كونس ببزح تختالت التأمامنو سبات بزح فلور ملكع فلطتن عوتنا يكونن نستر عوت هيوت كي مسلكم حد نطاب دم منسي تግራይ ናብ ሳንቲም ክትቀይሩ ትርህጹ ተሰርሑ ዘለኹም ስስዓት ይኹም በሓቂ ነቶም በኽልትዩ ሸነኽ ዘለው ውጽዓት መናስያ ትግራይ አዶላቶም አቦሎም ዘመድ አዝማድ ውን አለውም በሐፈሻ ትግራይ ያላቶም بزغونه አጋጣሚ بزفጠር ኩናት ሕድሕድ መስዋዕትነት ንዝኸፍሉ ወገናት በምን አስን በምን ሻውን ዝርከብ ጥቅሚ ይትረፍኩም አዱ አሉ አብቲ አብ መንጎ አባላት ሰራዊት ቲዲኤፍን ቲፒኤፍን ዝተወለዐ ትርጉም አልቦ ኩናት زيدل مسواتنتن مقصلتن زخفل زلو خوينو ولدهم احواتهم بحفشا دما ملا حزب تግራይን فتاون اب شغلوت انحلو اب كند عرقن سلامن مسبخ زتبحلن زيتبحلن بلكا لخعكا نحاوسكا نغود حغاي مغوح اي حلافنتاوي طراي زيكونس وعيلو حاديرون بمورالن بحقن زحتت قداي مو او انتاو صلوا اب محدار اجامكم كتوفيو نصوع خونكم ياخلوكم بقى سلام نسبخ سلام نزمر نصقام يتلطف نيمان يتصقع ايتبلخخا نحسب نرغغا كابتاتينا زلنا ጭንቆ ጸላም ክንወጽ صرفي نعقتن مدهالن نترف نماغر نعرقن سلام نزمر
ትግራይ ካብቲ ሎማ ኣትያቶ ዘላ ጭንቆ ጸላም ክትወጽእ እንተ ኮይና ናይ ሓባር ጻዕሪ ድልያዩ ካብ ማንም ግዘን ላዕሊ ካብ ዝኾነ እዋን ላዕሊ ኣብ ፈታን እዋን ኣብ ፈታን ወቅቲ ትርከብ ነዚ እዋን ክንሓልፎ ተኮይና እንተ ሓቢርና ጥራዩ ብየማነ ጸጋም ኮይኖም ዝጎትና ዝሰብኩና ዝመኽሩና ዘለው ጸላእትና እምበር ፈተውትና ከም ዘይኮኑ ክርድአና እዩ ዘሎ ብየማነ ጸጋም ዘለው ቅድሚ 3-4 ዓመት ርኢናዮም ኢና ከመይ ከም ዝፈቱና ኣዴታትና ንሕዋትናን ቀቲሎም ዓሚጾም ፋብሪካታትና ቃጺሎም ማዕንዮም ዓድና ከም ዘይትኸውን ከም ዘይትስእ ገይሮም ኣድቂቆም የመሪዮምና ከመይ ከም ዝፈቱና ሕጂ ፍርቁኹም ንጸጋም ፍርቁኹም ንየማን እንዳተጸጋዕኹም ሰንሳትኩም መስቲ ብጸትኩም ክትቃተሉን ክትዳሞዩን ትዳለውለኹም ካብ ከምዚ ዓይነት ፈተና ንውፃእ ኢና ንብል ይትረፍ ተፈላሊና ሓቢርና እውን ኣይከኣልናን ዝፈተና ስለዝኾነ ድማ ብየማን ይኹን ብጸጋም ጎቲቱ ናብ ዘይንደልዮ ኩናት ክእትወና ዝጽዕር ዘሎ ሓይሊ ኣይፋል ንበሎ ካብዚ ላዕሊ ከቢድ ዋጋ ክንከፍል የብልናን ክንቆስል የብልናን ቁስልና ከይሓወየ ካልእ ተወሳኺ ቁስሊ ኣየድልየናን እዩ ስለዝኾነ ብሰንኪ ዞም መራሕቲ ካብ ኣፍንጮ መርሕቆም ክሓሱ ዘይክእሉ ደደባት መራሕቲ ክቡር መስዋዕትነት ኣሕዋትና ረኺሱ መጸላእትና ሸሪኾም ናብ ዳግመ ዕኖት ብሓያል ፍጥነት ይሕንበውሎ ይፈጥኑሎ ይጎይሎ يأغلوكم خونكم دبلو سلام نملا حزب تግራይ سلام نقولو ود سب